شاہ سردار سرکار حسن مصطفیٰ شہنشاہ بادشاہ امیر ممکنات یہ سارے نبیاں ولیاں دے دے پے نے ہر کوئی منگن والا ہے ایک گل تے کر جاں وفات دا پروردگار عالیہ سین دمان فات بطول دا سب کا پتر کوئی گل نہیں عقیدہ نہیں جا دیتی تو نہیں قبر بھی اپنی عقیدہ بھی اپنا منن چ بندے آدھے فرق ہوتا ہے کوئی شک نہیں منن چ فرق نہ ہوئے ابو ذر نویں درجے تنا ہو سلمان دسویں درجے تنا پاک سین دا فرمان علماء تو پوچھ لینا میرے تنا یقین کرنا بشک علماء تو پوچھ جتنے کچھ ہوگی تو پوچھ لینا وڈی سین پاک دا فرمان ہے جدو مینو فدق ملیا جنہ حصہ میرے حسین دا اتنا حصہ میرے عباس دا اے عدل کر دے سب کا پتر ہوئے تو پھر اسے بڑا پتر وفاد پروردگار عالیہ سین دمان شبیر دا زور کمر بن کے امل بنین دی جھولی چ ظاہر ہویا نبی ایک دوجے نال صلاح کرن دے بعد ظاہر طور تے ظاہری طور تے کیسا ہو سکھی ہو جا سی پھر نبی دا میں دساں انہاں کہ کیوں دسنا دا میں اس واسطے دسنا چاہنا اے دے باب علی تے مینوں ایڈی لمبی زندگی عطا کیتی واہ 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 جڑی گل خضر نبی دوجے نبی نال کیتی اجازت ہے جناب نے سنا حسن فرمادی صاحب تہاڈی بھی اجازت ہے مالک سلامت رکھے جڑی گل سرکار کیتی ملاد ہے نہیں پڑھیے کرنا محمد علی نو حسین علی کیسا لگ رہا ہے پتر مچا کے ہاں نہ لال اللہ کے لیے مولا پہ ہے تیری وراثت میں مشیت کی رضا ہے کیا بات ہے کیا بات ہے سلام ہے تم سلام ہے تھوڑی نسل دی خیر ہوئے مولا شاہ رنگلا بھی پانچ سو جدہ سلامت رکھی ہے تیری وراثت میں مشیت کی رضا ہے چہرہ بتائے گا علی کتنا حسین ہے چہرہ
کی جبی ہے یہ جل اگر علی دے دشمن پتے جا رہے تے اگر ولایت دے دشمن دا آزاداری دے دشمن دا علی جان ولی اللہ دے دشمن دا مقابلہ کرنا چاہندے بچہ جام تک دی تربیت پروفیشن کرنی جو میں نوکر دسنا صرف شیر نہیں یہ میسج ہے پیغام جو میں تنوی کروں گا سرچا وے بھائی کتنے تشریف فرماؤ اگر بچہ جام پوے او دی تربیت کیویں کرنی ہے پروفیشن کرنی ہے اگر علی دے دشمن دا مقابلہ کرنا چاہندے ہو ولایت دے دشمن دا مقابلہ کرنا چاہندے ہو بچہ جام پوے تربیت تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جو
ایک اور پڑھی مسلمان اگر دنیا علی دے علی دے پتر نو من جاوے ہاں حسین دی ماں زخمی ہو کے قبر چ نہ جاوے میں چھ یا سات منٹ دا ایک واقعہ پڑھنا چاہنا صاحب اجازت ہے میرے سدا ترونجا چوک شام شہر دے اٹھ بازار ایک ساتھ والا دروازہ ہے جتھے ظلم دا شبیر رہب نو سات پتر دتے پنجے پتر رہب رہب زوجا شبیر دا سلام کرنا ہے کچھ دیر رہن تو بعد دے مولا اجازت تے پھر جاواں سید دی آواز یا مان میری حوالے رب دے اپنی اہلیاں نو لے جا علی دی دی دا سلام کرنا ماتمی ٹر پئے پاک سین کو لا کے سین اجازت پور جاواں سین فرمایا کتنے دی پئی دی وطن ماتمیا وطن دا نام ہے سین فرمایا کیڑا وطن یا دی اللہ کبال پاک ملک شام صدقے صدقے جڑ لیا کہ ملک شام ہے ماتمیا میری سین فرمایا پئی بیندی ہے اپنے آپ
محبت نہ دے ان شاء اللہ ہونی وطن نصیب پر خیال رکھے ہوئی مدد کرے جدا ویکھے کہہ دے ستر سونی جو پیٹ کے مکان دے یا ستر سونی پی ویندیاں اپنیاں وطن تے شالا ہونی وطن نصیبے پر خیال رکھے امداد کرے جدا ویکھے کہہ دے میری سین فرمایا میں حکم دے کے آدھی پہ کسی مرد لے کے اد رات کے وقت شام کا چکر لا کے مینو دسی شام دے کتنے بازار شام دے کتنے چوکن پیر تال ٹر پی ہے اپنے وطن آئیے ادرات ویلا خالا دے پتر نوں نال لے کے گھر تال پوری شام دا چکر لا کے ہک جات بہ گئی ہے آدھی خط لکھا تے کیا لکھا بسم اللہ کرا ترونجا چوک شام شاہ میں بسم اللہ کرا آج میں سد کے جا جاؤں پڑھ جی اگے پڑھی آئیے آدھی خط لکھ دے کیا لکھا آدھی لکھ ترونجا چوک شام شہر دے آٹھ بازار دے بابے ایک ساتھ والا دروازہ ہے جتھے ظلم دا گرے تیرا آدل پیو مشہور شام دن جس فضا زینب رکھی خالق اس کو دور میرے آ کپڑ پہ نال سرکار سجاد اگے شبیر پیچھے سجاد پیچھے گڈڑا رہتے رہتے ہاتھ چناکا دی مہار ماں دنیا ٹر دیا رہے شجرت الوداع مدینے کے درمیان آ کے رون لگ پیا سسکیاں لے کے نہ رہب رون لگ پیا شبیر مڑ کے ڈٹھے وے کہتے ہیں میں نہیں جیندہ ہوا یار کر میں تھوڑا جہا مزاج ملا میں بھی جیندہ ہوا تو تم ہی رومے آدھے مولا تو جو زندگی موت پہ قاتر ہے منگ دعا ان شاء اللہ میں مر جاؤں شبیر آدھے میرے جیندیاں مرن دیا بد دعائیں کیوں منگتا پیا
آدھا مولا میں نے سنیا تھی اکبر مسے لگ گئی اکبر مسے پڑھ لگے ہو میرے تو دسے ہی نہیں مولا فرمایا نہیں رہا تین کسی گلا دسیا میں اکبر کی جنج مدینیوں نہیں چاہیے کائنات کی قیمت کا جواب دیتا ہے پیروں کا ٹکر مار کے دیا اکبر کی زندگی ہوئی میں نے جا دس میں دھیاں لے کے اتنے آ جانا کیا بات ہے کیا بات ہے میں تو تھکا بیٹھا مجمع علی دیا دھی راجی نے ماں حسین بھی لگ رہا بھی بسم اللہ کرا میں بسم اللہ کرا کہ سنا رو دے میں جا دس میں دھیاں تینوں میں لے کے اتنے جا مولا فرمایا اچھا رہ چترا جی دل کر پیا یہ تو آنکھیں میں اکبر دی جنگ تیرے گھر میں لایا ہوں میں ممبر دی قسم ہے اس بندے دی جوتی میں میرا سلام ہے سن رہا ہے سمجھ کے تو آئی کی تھی جے تو آنکھیں اکبر دی جنگ میں تیرے گھر میں لایا ہوں اٹھ گیا ہاتھ بن گیا تیرے لاکھ سن تیرے کروڑ سن مولا میرے پتہ ہی میں رونا تو تسا من جانا اچھا مولا میں تاریخ دسو مولا فرمایا لے کی کاٹھ جڑی 12 ربیع الاول جمعے دا روز دیگر دا ٹائم اکبر دی جنگ تیرے گھر ہو سی آدھا مولا تیرے جڑا نہ کوئی امیر ہے تیرے جڑا نہ کوئی رئیس ہے عمرار و سادیاں مخصوص طبیعت ہونی ہیں میں اپنی پسند دس میں تیرے واسطے کی لے کے رکھا انہیں رنے شبیر ہو کہ ہر شے اپنی مرضی دی بنا میں علی بن ولی اللہ دی عزت دی قسم ہے بھائی اس بندے تو لگے ہو جس بندے کھلوتے ہو دکھ لگنا اس بندے تے جس بندے دے منہ چ فقط ہائی نہ نکلی عزاداروں مولا فرمایا ہر شے اپنی مرضی دی بنا میں جے بھر سکدا ہے تے چبی چادر کھلونی چاہ تو دعا کرتا پیا نہیں علی دی راضی نہیں امام حسین دی مار شنگ رنگ لا ان شاء اللہ اپنے غم چ ہے نہ کرے میں دعا ہی کر سکتا چبی چادر ادا مولا چبی چادر کی نے چبی ہزار چادر تیری جتی کا صدقہ میں اپنے علاقے کا رہی سن مولا اجازت ماں تم جو ریب پڑیا مولا فرمایا دور چلا گیا ریب چڑتا ٹرتا دور تر گیا مولا فرمایا سجاد جی مولا جی بابا یہ ریب نو کر کے بلنا ریب کر کے نہیں بابا کی چاچا کر کے سیدہ اچھا رشتے کو بلانا ہے جی بابا میرے سامنے بلا نا ریب نو کی بلانا ہے سجاد سد مارے شبیر دے کلمہ ٹکر مار کے دیا اکبر دی زندگی ہو بھی اس گل چ کوئی راز ہے سجاد دا بالکل راز ہے لہجہ نوٹ کر مت کسی منزل تے سجاد تینو آواز مارے انج نہ ہوئے کوئی سنانی نہ سنے مولا فرمایا مان میری حوالے رب دے ماں دنیا آ گیا وطن تے بس پیا رہ اجڑ گیا شبیر بدل گیا روتی بدل گئے زمانے اکبر دی پوپھی اکبر دی جنگ لے کے شبیر بھی مکھن لے چاہیے آدھی یہ حسین دس میں تین کی یاد کے رہا شبیر آدھا تو جو میری بہن ہے تو دس تو میں کی یاد کے اسے بیبی آدھی بھرا جیڈے بھی غریب ہوں بہن واسطے غریب نہیں ہوتے میں تینوں سلطان جنت آ کے رواں میں تینوں سردار مدینہ آ کے رواں میں تینوں جبریل دے پراں تے سمن لا کے رواں میں تینوں نواب کربلا کے رواں او لاہور والے نواب کربلا دا نام ہویا ہے کپی گردن چوں کون وسیا ہے سید دی آواز تو جو آدی پئی ہے تو میں نواب کربلا کروں دی اکو دس کا نواباں دیاں بہناں انج ہوندیاں ہیں کرے بھائی تیاری حسین دے نال تھکی نہ حسین دے نال تے قربان ہو جاوے علی دی دیاں رنگ لگی کیا نواباں دیاں بہناں انج ہوندیاں ہیں جے تو میری لاش تے آئی ہے بس اکبر دی پوپھی جان لے کے ٹر پئی ادو رحم نے کسی کاٹ ہی چڑھی کارڈ لکھنا شروع کیا رشتے دار کارڈ چ کی لکھا ساد ہے 12 ربیع الاول کے دیگر ہوں جہاں میرا رشتے دار میرے گھر میں آیا میرا ادھر جیون مرن ختم ہے میرا پتر مر جائے تھی نہ ہو میں ناراض نہ ہو سا جا 12 ربیع الاول کے دیگر ہوں میرے گھر نہ ہوا میرا کچھ نہیں لگتا آ گیا ضرور تمہیں پتا نہیں وہی جنج میرے گھر آتی بھی یہ شکل محمد مانگو نے نالے محمد کی زیارت کر لیا ماں تمہیں کارڈ لکھے بالکل ٹھیک ہے لا چند آ جائے تو ہاتھ نہیں ملنا ہاتھ نہیں ملنا میرا تو کام ہے نا محنت کرنا میرے پڑھنے چرق نہیں تیرے سننے ہو سکتا ہے ماں تمہیں آدھا تو ہاتھ نہیں ملنا
سینے تے لیٹ جاوے زمین تے لیٹ کے لیلا دا چند سا دے سینے تے پیر رکھ کے لگ جائے ربی لول دا چند چڑھ گیا. بابا جی مولا پتراں دی زندگی دراز کرے. ادھر دوتے پڑھنی سبینا لا دیو بازار کلینا بچاؤ کلینا اتنے فل بچاؤ. ایک نوکر ہے میں علی یون ولی اللہ دی زدی قسم ہے سرگو دے پہلے سدی مائل سمک گئے سے جملے تے او کہ میرے سدی مکان ادھر بازار کلینا کلینا اتنے فل بچاؤ. لوگ آدھے نے نوکر آ کے دے بازار کلینا کلینا اتنے فل کیوں بچانا پہ لوگ اس سمتے خراب کر سن انج جھکے جلے دے نال نہ یار گل نہ کریا تو نہیں پتا اکبر دا وڈا ویر سجاد بڑا نفیس ملا دے اس مندر دا پیر دے تے اگے میری مرحبا درمیانی رات اپنی اہلیاں نوں آدھے تو بھی کوئی انتظام کیتے آدھی بسم اللہ وکھاوا ماتمیاں رحمت ہاتھ لب کے اے رحمت دی آلیا ٹر پئی پہلا دروازہ کھلے اس نے پہلے کمرے دا دروازہ کھلے اللہ کرے میں تینوں سمجھا سکاں پہلے کمرے دا دروازہ کھلے بابا جی کمرے دی خوشبو جنت دی ہوا چمدی پئی آئی آدھی منگ دعا انشاءاللہ خیر نال آیا تے ات عباس واسی اگلا کمرہ سرکار علی اکبر دا اگلا سرکار قاسم دا اگلا اونوں محمد دا اگے پردا تے بے بہا پردا آدھی جتے ہن کھڑا ہے کسے شے نو ہتھ وی نہ لاویں تے اکھ وی بند کر لے ایتھے علی دی نوہ عبادت ہونے لگ پی جی جی عبادت ودتی لگی ہوں رات ودتی لگی ہوں ماتمیا داروں رحب دی زوجہ دی رحب دی اہلیہ دی مسلے تے عبادت کر دیا اکھ لگ گئی طرف کی اٹھی اٹھیے غیرت آئے ہو وال کھولے سر چمٹیاں پائیں رحب کول آ گئی آدھے تینوں نہیں پتا کل اکبر دی جان ساڈے گھروں دی پئی ہے تو ماتمیاں مکانیاں دی حالت بنا کے میرے سامنے آ گئی ہے اے بعد شگنی اکھاں جو خوشی دی آنسو نے روکیا دی نہیں میں رحب میں لوٹی ماتمیا چھت چڑھیا سورج یوسف دی پہلی آیت سارا جی رات میں کیا کر سیں اکبر دبابا
اکبر دی بارات لے کے لگاؤں گے سر قرآن پڑسی شبیر لازی ہو سی آدھے کلا سر نہیں ہے کافلا نالے آدھے میں سر چاہیدہ کافلا میں کی کرنے شمرہ دے دل نہیں پتا ہو جری چار سال دی بچی ہے جتھے او نہ جاوے او تھے نہیں ویدا دیکھ دو کلی رہ جاتے یا دی کلی رہ گیا میرے اکبر دا بابا پہلے تلوہ دے آمند ساتھ اللہ دلار اپنی گلی دے موڑ پیا ہے آدھا بتا کہتی راہ پر جاوے کن بلا کیا دے کہتی بیمار کر گیا تو مٹھا جا کیا دے جی چاچا فرمایا ہاں میرا دل کیڑی شاید بیبی ادی میرا رومن دل بیبی ادی جی تیر نو آدی کن مر گئے بیبی ادی میرے آدی رو اچھی آواز نہ رو کہ ضرورت جو تین روکے ہم اتنی زیادہ رو پہلا پہلا زینب سین بین کی تر شبیر میں رل گیا تیرا نام بی بی ادی ہے سکینہ علی نے ساتھ رکھا